کیتی ہے۔ الحمدللہ بلا مقابلہ چیئرمین بݨ ڳیا میں۔ 13 سیٹاں، 12 جو جتیا سے، ݙوجھے کول کوئی شے کونا بچی، بلا مقابلہ بݨ ڳیا۔ 18 چ جنرل الیکشن چ آیا تے اوں توں بعد میں آکھیا کہ اپݨا جنرل الیکشن بھڑدے ہیں۔ او بھڑ کے اساں ہنجراواں کول جیت ڳیا سے 2000 دی لیڈ توں۔ بے ایمان ہن، پراݨے عادی ہن، میرا پہلا الیکشن ہی وٹھ گھدا نے۔ اوں توں بعد ہݨ جیڑھلے 2024 دا الیکشن آئے، میرا اپݨے علاقے the work ہئی، اے پتیاں جیڑھلے رلیاں، میں تھوڑا جیہا پریشان ہامی۔ یقین کرائے، میکوں پتیاں دے ناں وی ݙو ترے ݙینہہ یاد بڑی مشکل نال۔ ہݨ تاں ایویں انگلیاں تے ہن سر، شاید ݙوجھیاں توں پہلے میں سانس گھدے بغیر ٻولے ویساں۔ لیکن میں تاں یار کیا تھیسی، ہک بندہ میکوں اتھاں چار پتیاں چ میرا کوئی بندہ واقف کونا ہے۔ نال ہی ساݙے میرے ݙاݙے دا گھر ہے، کیا ناں ہے، راݨے لطیف مرحوم صاحب دا، اتھاں ایم پی اے دے الیکشن ہی بھڑن۔ تے انہاں the number ملائے، نمبر بند ویندا پیا۔ میں انہاں نال ملائے، میں کہ یار جیڑھا ساݙا بہنوئی ہے، پھوپھا ہے، اوندا گھر کتھاں ہے؟ ہک بندہ تاں میں کہ واقف مل پوے۔ انہاں ݙسا کہ شرقی تے اوندا انہاں کوں وی حساب کونا ہئی۔ ٹھیک ہے۔ تے انہاں آکھیا جی اتھاں رہائش ہے۔ میں آکھیا جی ٹھیک ہے۔ ہک دوست کوں آکھیا، میں کہ اݙائیں جلدے پئے ہیں۔ اے ݙیرہ تاں میرا ݙٹھو، اتھاں میں دعوتاں ہی کھا ڳیا وی، 2018-19 چ میں آیا وی، کجھ معززین علاقہ دی یا سیاستداناں دی دعوت ہئی تے اتھائیں میکوں رانا صاحب انوائٹ کیتا ہویا ہئی۔ اتھاں تاں ٻہوں دفعہ ملاقات تھیندی ہئی۔ تے انہاں آکھا کہ اتھوں دی عوام محبت کرݨ آلی ہے، پیار ونڈݨ آلی ہے، عمران خان نال چاوݨ آلی ہے۔ تے حلقہ بݨ ڳیا، ٹکٹ کونا ہئی سر۔ اوں ویلے سݨدے ہوسو بھئی اورنگزیب کوں ٹکٹ ملسی، کونا ملسی، ملسی، کونا ملسی۔ میں رانا طاہر صاحب کوں آکھا، میں کہ رانا طاہر صاحب کیا بݨسی؟ انہاں آکھا اورنگزیب اگر پی ٹی I دی ٹکٹ ڳئی آ، ول تاں ماحول ایویں ون وے تھی ویسی۔ اساں محنتاں ہی کریسوں، لوکاں کوں قائل ہی کریسوں۔ انہاں آکھیا میرے ماشاءاللہ جتنے بھرا ہن سارے اپݨے ایں کم توں ہی ہوسن۔ اگر ٹکٹ نہ آئی، اوکھا تھیسے، لیکن میں ول وی تہاݙے نال ہوساں۔ یعنی کہ میکوں رشتہ ایہو جیہا ہئی سر۔ بہرحال انہاں حوصلہ افزائی کیتی۔ میں تاں نہیں ڳیا ول رٹ اچ بھئی انہاں کوں کڈھاؤ۔ کیا سر؟ نہیں حوصلہ چھوڑا۔ میں کہ اتنا پیار جو ݙسیندے پئن بھئی 80% عمران خان دے چاوݨ والے۔ میں کہ یار اتنا نہ ہووے، 60 نکل آوے، 60 نکل آوے، اوہی ٻہوں ہے، 50 نکل آوے، 40 نکل آوے، لیکن سر جتنا ݙسائی اوندے کول زیادہ۔ اڳلی ڳالھ سر، میں کتھائیں سر، میرے کول کوئی، میں کہیں تے ایف I R نہیں کروائی، میں زمیناں نہیں کھسیاں کہیں دیاں، جتنا میں ٹینیور گزارا ہے۔ میں کݙہیں، میں منت نال تاں ووٹ منگ سڳدا، چاچو جی مہربانی کرو، بابا جی مہربانی کرو، دوست مہربانی کرو، اے الفاظ میرے کول ہوسن، چاچو جی مہربانی کرو، لیکن کہیں دے کول ٻہہ کے اوندے گوݙیاں تے ہتھ رکھ کے میں کݙہیں ووٹ نہیں منگے۔ لیکن ہݨ میں ووٹ گھدی کھڑا، ہݨ میں ووٹ گھدی کھڑا۔ اے میں شکریہ ادا کرینا اپݨے بزرگ دا۔ انہاں، اے تہاݙے سارے ٹھیک ہے۔ اے انہاں میرے تے سارے تے مہربانی کیتی۔ اے ووٹ توں پہلے منگاں میں، اگر الیکشن توں پہلے، او سر غلط ہے۔ ہݨ تساں آکھو اورنگزیب ننگے پیر آ، ساݙا شکریہ ادا کر، میں جتی لہا کے ننگے پیر شکریہ ادا کر۔ ݙوجھی ڳالھ، ذات دا کوئی ہووے سر، او راݨا ہے، ملاݨا ہے، سید ہے، گراہ ہے، ارائیں ہے، گشکوری ہے، کھکھ ہے، او کتھائیں اللہ کوں خط کونا بھیجا ہے کہ یار میکوں ایں قوم وچ پیدا کر، میرے کیتے سارے برابر ہیں۔ ٹھیک ہے؟ ہاں، اے سارا کجھ ہے۔ اے میری ہوش توں پہلے، میں پوری ہوش چ کونا، میرا بھݨوئیا بݨ ڳئے۔ قابل احترام ہے، انہاں میکوں جا ݙتی، ٹھیک ہے۔ ہاں، جتھائیں میرٹ ہوسی، تہاکوں کتھائیں پریشان تھیوݨ دی ضرورت کونی۔ واللہ ذات پات دا فرق کرݨ والا اے بندہ ووٹ گھدی کھڑا، لیکن اڄ ذات پات وچ فرق نہ پیساں۔ ہاں، میری وجہ توں تنگ تاں تھی سڳدا ہے بھائی، میں آندا پیاں فوتگی تے، اگر خدا نہ خواستہ میں لیٹ ہاں، میں لاہور ہاں، میں کتھائیں پھسا کھڑا، میرا بھائی ہے فوتگی دا قل خوانی بھگتا کے فاتحے تے میں آ ویساں۔ یار اتھاں شادی تے 5، 10 ہزار نیوندرا لڳدا ہوسی، میں آکھساں بھائی تھی آ ول۔ اللہ تعالیٰ بعد او میں ذمہ داریاں انہاں تے پیساں۔ لیکن انشاءاللہ تہاکوں ہر جاہ تے اورنگزیب آپ وی نظر آسی۔ اوں توں بعد سر، سارے میرے کوں ݙٹھا ہویا کو نہیں، میں کئیاں کوں ݙٹھا کو نہیں، میرے کیتے واللہ ورک کریندے پئے۔ میرے کول اطلاعات ہے۔ ہاں، ہک ادھ جو پچھاں رہ ویسن، اتھاں جیڑھے میرے پولنگ ایجنٹ ہن، کیا سر؟ اے اڄ نہیں، کل نہیں، کہیندے پیو چ جرات کونی انہاں تے ایف I R ہے۔ اے جیڑھے پولنگ ایجنٹ ہن سر، اے میرے کول اسلام آباد دعوت کھاوݨ، ہاں، اوندے پولنگ ایجنٹ ہوسی رانا طاہر، کونا ہوسی۔ ہݨ حساب وچ اے سارا اتھوں دا سارا انہاں محنت کیتی، گروپ بݨایا، ٹھیک ہے۔ اچھا، ہاں، جیڑھے پولنگ ایجنٹ ہن سر، ٹھیک ہے، جیڑھے مردانہ پولنگ ایجنٹ ہن، او لاہور آوݨ میرے کول دعوت کھاوݨ، اسلام آباد، مری، جتھاں آکھݨ او میرے کوں اپݨی جان توں پیارے۔ انہاں چار پتیاں چ میرے 21 پولنگ ہن سر۔ الحمدللہ تقریباً سارے جتے، ہک ݙو تاں میں ہی گھر ہار ڳیا ساں۔ میرے گھر میونسپل کمیٹی چ 20 پولنگ ہن، ہک گھر 19 میں ون کیتے۔ اگر او حساب اتھاں ہے تو ماڑا سودا کونی۔ تے او پولنگ ایجنٹ میکوں اپݨی دل و جان نال، انہاں دے میں گھر وی ویساں، شکریہ وی ادا کریساں۔ اگر اتھاں بیٹھے نو تے او میرے کول دعوت کھاوݨ، اے اچھا زیادہ دور اے نہ ونڄݨ، اگر آکھݨ تاں دور ہی ویسوں، تو تونسے ہیڈ تے کر گھندے ہیں، چناب روٹ تے، جتھاں میکوں خوشی تھیسی یار، انہاں میرے کیتے ٹائم کڈھا ہے، ہمت کیتی ہے، جرات کیتی ہے، انہاں دے میں نال چلݨ واسطے تیار ہوساں۔ نہ، نہ، صرف پولنگ۔ اچھا، باقی تاں میں بعد وچ نال ٹرساں سر، او صرف پروگرام کہیندا ہوسی پولنگ ایجنٹ دا۔ اب اچھا جی، اوں توں بعد سر، جیڑھا خوف ہے نا سر، او کہیندا ہے اللہ دا۔ پہلے ہی آکھ ڳیا، ہݨ الیکشن تھی ڳئی ہے، خوف میرے اللہ دا ہے۔ تساں خوف دل وچ نہیں رکھݨا۔ اگر بندہ اپݨے، میں آہداں، بیگم دی عزت، غیرت نہیں کروا سڳدا، او یا شادی نہ